اچھا، اگے میں ٹٹھاں جی، موٹر سائیکل پر تساں دسی ہونا، بہت بڑی خبر ہے۔ لگی ہوئی ہے اتنی سخت۔ آپ چیک کری سکنے ہو کہ جڑا رستہ ہے کتنا ایک مشکل ہے۔ اتھے جڑے لوگ کرنے آنا کہ بڑی مشکل زندگی ہے انہاں نی۔ 200 سال ہویا دادے کو۔ 200 سال تو ہے چکی چلی رہی ہے۔ چلی رہی ہے۔ 200 سال ویور دے پرانی ہے، ٹھیک ہے۔ اے شٹر تکو، اے شٹر نی جیڑی حالت ہے نا، ایسا تکی سکنے آں، گولا پینا نا، تے گولا نکے نکے ٹکڑیاں چ تقسیم ہوئی جانا، ٹھیک ہے؟ اے نکے نکے ٹکڑیاں چ تقسیم ہونا، اے جی لگا ہو تے اساں اٹاں نیاں دیواراں نا، او تکی سکنے کیڑا چھلی ہے نا، اے تکی سکنے شٹر کیا چھلے ہے۔ ہاں، گرم۔ جس طرح کہ اگے بالکل۔ سپیڈ اتنی زیادہ ہونی نا کہ اور تساں ہیرو لگنا تو دوئی سائیڈ باہر ہوئی جانا، یا بندے مری جانے۔ اس طریقے نال اے جو تک گھر سلے ہوئے، اس طرح شٹر بھی سلے وغیرہ وغیرہ، اس طرح بندیاں کی بھی سلنا ہو یا ٹکڑا لگنا نا جس جگہ پر، بندے کی کپی تری ہونا ہوا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں حسن اور تساں تکی رہے ہو یوٹیوب چینل چکسواری ٹی وی آفیشل۔ ویورز، جس طرح تساں پتہ ہی ہے کہ اساں اپنا کشمیر ایکسپلور کرنے آستے نکلے ہاں اور تساں پچھلے ولاگ سن تکے ہوسن تے اس ٹائم اساں جناب موجود ہاں نکیال نا علاقہ ہے موڑا شریف، ٹھیک ہے، جتھا اس ٹائم میں کھلتے ہاں ایک پل ہے، ٹھیک ہے، یہ پل اتنا زیادہ خاص ہے، تساں کہ میں اس نی ڈیٹیل تھوڑی دسنا واں کہ جلے آخنے کہ پار سن جڑے تساں پہاڑی نظر آ رہی ہے نا، اتھوں بارڈر ہے، ٹھیک ہے۔ جلے جنگ وغیرہ کنے کوئی حالات ہونے نا، یہ پل جڑا واحد ذریعہ ہونا وا جڑے بارود وغیرہ رار پار کھڑنے، ٹھیک ہے۔ تے جڑی انڈین جڑی آرمی ہے، وہ اس کی زیادہ کوشش ہونی کہ یہ نشانہ بنا، پر اس جڑیاں اللہ تعالیٰ نا شکر رہا کہ کوئی نقصان نہیں ہویا ہوا ہے۔ تو باقی ادھر آؤ میرے ساتھ سب کیا نیچے۔ کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ ٹھیک ہے، خیر ہے۔ ٹھیک ٹھاک، شکر اللہ نا۔ آج کیا نام تھا نا؟ وسیم عباسی۔ وسیم عباسی، کتھے رہنے والے ہو؟ جی، جی۔ کیا نام ہے، اس علاقے نی زندگی کی ہے جی ہے؟ زبردست ماحول ہے۔ زبردست ماحول ہے؟ جی، جی۔ اگر جنگ نا خطرہ نہ ہوئے تو سمجھ لو جنت ہے۔ جنت ہے نظیر۔ ٹھیک ہے گل ہے؟ ہاں۔ چلو، اساں ہونے بھی گولہ باری ہوئی ہے۔ ہاں۔ کیسی فیلنگ سی اس ٹائم؟ تو کیا محسوس کرنے سو؟ یہ محسوس کرنا سا بندہ کہ بس یہ تھا بس آخری لمحے۔ آخری لمحے۔ تکی سکنے جناب، انہاں دی زندگی ہے، انتہائی مشکل بھی ہے۔ بالکل، یہ گل ہے۔ بالکل۔ اگر جنگ نہ ہوئے تو پھر سمجھی جنگ نہ ہوئے تو زبردست۔ بالکل۔ تو ایک ندی جائی رہی ہے۔ یہ برف گلی تے اچھنی ہے پچھوں۔ برف گلی تے اچھنی ہے۔ بالکل۔ ٹھیک، ٹھیک۔ او نیچے کوئی گھراٹ ہے، سو پرانے وہ آئی گئے بھائی اور گھراٹ کھولنے ہیں۔ انکل، اساں بیان کرو، انکل، گھراٹ کا مطلب دسو، کیا مطلب ہونا؟ کسی چیز کو پیسنا۔ کسی چیز کو پیسنا۔ ہاں۔ آٹا وغیرہ اس طرح آٹا وغیرہ، مطلب دلیاں۔ ٹھیک، ٹھیک۔ سو ویسے کھیتی باڑی کرنے ہو؟ جی۔ ٹھیک، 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 ٹھیک ہے۔ تو باقی میں نا ویور جلنے ابو نے تساں کی دسنا کہ جڑا گھراٹ ہے، وہ کیا جو ہونا، تو کس طرح اس نے آٹا پیسنے۔ چلو ساتھ ساتھ جلنے ابو نے۔ ویور ساتھ ساتھ کچھ دسنا چاہنے کچھ۔ تساں دسنا چاہنے ہیں، پار جی۔ شٹر سے نظر آئی رہیا ہوسی۔ اے شٹر تکو، اے شٹر نی جڑی حالت ہے نا، ایسا تکی سکنے آں، گولا پینا نا، تے گولا نکے نکے ٹکڑیاں چ تقسیم ہوئی جانا، ٹھیک ہے؟ اے نکے نکے ٹکڑیاں چ تقسیم ہونا، اے جی لگا ہو تے اساں اٹاں نیاں دیواراں نا، او تکی سکنے کیڑا چھلی ہے نا، اے تکی سکنے شٹر کیا چھلے ہے۔ جس طرح کہ اگے نعمان صاحب واقعہ سنانے سن کہ ایک بندہ، بھائی نعمان سنانے سن، بندے دو مارے، ہتھاں چ مارے نے، گولیاں نی وجہ توں۔ ایک ایرو شرا لگا، ایرو باہر ہویا، تے ایک ایرو لگا، تے ایرو باہر ہویا۔ او وی باریک شرا، او شرا ایہہ ہونا ہے، یہ جسلے اچھی گولا پینا نا، او ہونا گرم۔ تے اوہدی بالکل۔ سپیڈ اتنی زیادہ ہونی نا کہ اگر تساں ایرو لگنا تاں دوئی سائیڈ باہر ہوئی جانا ہے۔ تاں بندے مری جانے۔ اس طریقے نال اے جو تک گھر سلے ہوئے، اس طرح شٹر بھی سلے وغیرہ وغیرہ۔ اس طرح بندیاں کی بھی سلنا ہو یا ٹکڑا لگنا نا جس جگہ پر، بندے کی کپی تری جانا ہوا۔ بندہ اتھے ہی مری جانا، بالکل۔ بچنے دے چانس بہت کم ہونے۔ بالکل۔ شرا مثال طور میں تساں دسنا وا، جڑا گولا سٹنے نا، جڑا میزائل وغیرہ ہونا وا، اس نے کچھ جڑا پھٹنا نا، اس لوہے نیاں جڑیاں پھیکراں ہونیاں نا، وہ اتنی سپیڈ نال جانیاں، جتھے وہ لگنیاں نا، اتھے سوراخ کری جانیاں۔ جڑے شٹر دسے نا تساں کی، اودے نال کیمیکل تے لگے کیمیکل لگے ہونا، بالکل، زہریلا۔ بالکل، بالکل، یہ گل ہے۔ ویسے جلے وہ ہتھاں نے لگنی، دھماکے ایک سائیڈ لگنی ہے، تو اتنی سپیڈ سنی ہے کہ ادھروں باہر نکلی جانا ہے۔ ہاں جی، ماڑے بھینو تے ماڑے بھراؤ جناب، اتھے جانا ہے اساں گھراٹے پر، ساتھ ساتھ بائی جو۔ گھراٹ دسنے آں تساں۔ جگہ بڑی نازک ہے، اگے میں ٹٹھاں جی، موٹر سائیکل پر دسی ہونا، بہت بڑی خبر ہے۔ بہت بڑی خبر ہے، نواں سا موٹر سائیکل ٹٹھے نے ایکسیڈنٹ ہویا، پر بچت ہوئی ہے۔ انہاں آخیا کہ جناب اساں موٹر سائیکل نہ چلانا پوے، انہاں ٹھیٹر لایا، موٹر سائیکل بلے بن پرتی تانے میں لگی ہوئی ہے اتنی سخت۔ جناب چیک کری سکنے ہو کہ جڑا رستہ ہے کتنا ایک مشکل ہے۔ اتھاں جڑے لوگ کرنے آنا کہ بڑی مشکل زندگی ہے انہاں نی۔ یا اے ہلی گئے ہوسن، اساں کی مشکل لگنی ہے، اللہ تعالیٰ بہتر جانے، پر اے زندگی جڑی ہے بڑی مشکل ہے۔ تے کسی کو کتنے خطرناک رستے نے گزری اساں جانا پینا ہے۔ اور ماشاءاللہ جڑا پانی ہے، ہائے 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 ہائے، بالکل لشکنا، صرف سونا تے چاندی نہیں لشکنے ہونے، اس کا لشکی رہیا ہے۔ ہن بالکل اساں گھراٹ نے نزدیک پجنے والے ہاں، جس طرح گھراٹ پر تکساں کہ جڑا آٹا ہے کس طرح پیسنے۔ ہاں جی، ماڑے بھینو تے ماڑے بھراؤ جناب، چیک کری سکنے اتھا کچھ لگیا ہوا ہے، یہ مولیاں لگیاں نے۔ یہ گل ساتھ ساتھ مولیاں نہیں نے، اے تھوم ہے، تھوم۔ تھوم ہے؟ ہاں، ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ تے باقی اگر ویور چیک کری سکو تساں، اے جیہڑا گھراٹ نا پانی ہے، تے باہر نکلی رہیا۔ ساتھ ساتھ پھیری کیمرہ دسو، ایک کمرہ نما ایک بنتیا ہوا، ٹھیک ہے، پتھر نا سارا اتھے اندر گھراٹ ہے، اور جلے پانی چلنا نا، تو چکی چلنی ہے، تو پانی سارا مڑی دوبارہ اتھوں باہر نکلی اچھنا ہے۔ ساتھ ساتھ میں نا کی اندر جلیا جائے، ویورز کی چیک کرائی جائے۔ جی۔ ہاں جی، ماڑی بھینو تے ماڑے بھرا جناب، اساں جلے آں ہن اتھے، پن چکی جس کی آخنے اردو زبان وچ پن چکی ہے، ٹھیک ہے، جی پانی نال چلنے والی چکی ہونی ہے۔ سو اچھو، اساں کسی چیک کرانے آں، اساں دیسی زبان جس کی آخنے گھراٹ۔ سو چیک کری سکنے ہو، ادھر کافی سارے جڑے آٹا تے دانے وغیرہ تک سکنے پے ہوئے نے۔ اچھا، اگے اساں دسنے آں آٹا بننا کس طرح ہے۔ ساتھ ساتھ اگے اچھو گے۔ چیک کرنے ہو ویور، اے تکو وچ اے دانے پے ہوئے نے مکے نے، ٹھیک ہے۔ ویور چیک کری سکنے ہو کہ اے جڑی چکی چلی رہی ہے، اس نے تھلے یا پھٹے لگے نے، پھٹیاں تھلے پانی گزری رہیا ہے، جڑا میں تساں کی باہروں اگے دسیا ہوا ہے۔ اس نے تھلے یہ زور نال یہ پکھے جڑے یہ پھرنے نے، پانی گزرنا ہوا، پانی کی سپیڈ نال باہر کڈنے تے چکی چلنی ہے، پھر اتھے آٹا بننا ہوا ہے۔ تے باقی جلے آں باہر، ٹھیک ہے، اندھیرا کافی زیادہ ہے، بجلی جڑی ہے اتھے رات نی بند ہوئی ہوئی ہے۔ جلے آں باہر، تساں کی اس نا باہر وزٹ کرانے آں کہ باہر تھلے سے دسنے کہ باہر اس نا کیا کوئی سسٹم ہے۔ چلو ساتھ ساتھ۔ ویورز، جڑے چکی چلانے نے، اے انکل ساڑے موجود ہیں۔ انکل، السلام علیکم۔ وعلیکم السلام جی سر۔ انکل، کیا نام تساں نا؟ عبدالقیوم ہے ہمارا۔ اچھا، عبدالقیوم تساں نام ہے۔ اچھا انکل، ساں چکی نے بارے دسو، ساں کتنا ٹائم ہو گیا چکی چلانے ہو؟ سر، اساں تے تقریباً 200 سال ہویا دادے تے دادے۔ 200 سال تو یہ چکی چلی رہی ہے؟ چلی رہی ہے۔ 200 سال ویور یہ پرانی ہے، ٹھیک ہے۔ اساں ہن تقریباً 30، 40 سال ہوئی گئے اساں ہی بینے۔ صحیح، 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 صحیح۔ پہلے والد صاحب بینے سن، پہلے دادا بینے سن، دادے سے والد صاحب بینے سن۔ تے بڑے بھائی بینے سن، ہن اساں وی بینے، او وی بینے۔ تے چاچے تائے وی بینے سن۔ ہن اسی خود بینے۔ الحمدللہ ٹھیک ہے جی، دادے برداشت دی جی، اپنی برداشت دی ہے، چلدی ہے۔ جے دانے ہونے پینے، نہیں ہونے تاں گھر نہیں ٹھیک۔ میں کہہ رہا ہوں، باہر اساں بندے دینے دانے، جی۔ اساں پیتے، اساں پیسے کمانے انہاں نے۔ جی۔ صحیح، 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 صحیح۔ اس علاقے نے بارے کیا دسنا چاہنے اساں کی؟ علاقہ ٹھیک ہے، الحمدللہ۔ نہ ہویا تھا تو موسم دا خوشحال ہے، جنگ ہونے، گولہ باری ہونے، دنیا باہر۔ بالکل۔ بالکل یہ ہے۔ گولے والے نی وجہ نال اساں دا ادھر نہیں ہے، یعنی کہ اساں پنجاب چلے جانے ہیں، گولہ باری شروع ہو گئی ہے۔ اچھا، اچھا، پنجاب لے جانے ہو؟ پنجاب چلے جانے ہیں۔ ادھر ایک ادھا آدمی رہنا، باقی ادھر جانے بھائی، ادھر بچے ادھر پڑھنے شڑھنے ہونے، تو تعلیم کا مسئلہ ہونا ہے، یعنی کہ ٹھیک، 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 ٹھیک۔ تے سکول بارڈر نے قریب ہی ہے نا۔ ٹھیک، ٹھیک۔ اس کی وجہ نال جیڑا نا گولہ باری شیل ہونے نا، پھر بچے سکول تو نہیں آئی سکتے۔ بالکل یہ گل ہے، کوئی شک نہیں۔ تے اس کی وجہ نال تھوڑا جہا علاقہ متاثر ہویا نا، یعنی کہ سیز فائر ہویا نا، تھوڑا جہا سکون ہے علاقہ، الحمدللہ، مطلب اگے بھی سکون رہے۔ انشاءاللہ، اس ٹائم سیز فائر ہے جی، جیڑی فائرنگ ہے، وہ بالکل بند آنا جی۔ اس ٹائم جیڑے بارڈر نے کول نزدیک ہے نا، اتھے بندے کاشک اپنے جانے تو رار پار بالکل۔ سامنے نظر اچھنے۔ سامنے نظر اچھنے۔ یہ گل ہے۔ ہاں، بالکل۔ سو باقی جلنے میں تھلے، تے او دسن کہ تھلوں پکھے جیڑے نے، او کس طرح چلنے۔ انکل، تساں بہت بہت شکریہ، تساں ٹائم دتا۔ تساں کم کرو، اساں ذرا بن جلے، ٹھیک ہے؟ ماشاءاللہ جی، ویور چیک کری سکنے ہو، اندر تکو۔ تے اس اندر بلا اندھیرا جا ہے، اس ماروں نظر نہیں صحیح آ رہیا، اندر وچ لگے جی پکھے، اور اتنی سپیڈ نال چلنے، تکو پانی کس طرح سپیڈ نال پھری تے واپس باہر اچھن لگیا ہوا ہے۔ اس ٹائم پانی ہے، چکڑ زیادہ ہویا ہوا ہے، بارش ہون لگی ہے ہلکی ہلکی، تھوڑا جہا چکڑ ہے تے اساں اگے نہ اتنا جائی سکنے آں، کیونکہ ڈھینے نا خطرہ ہے۔ تے باقی میں جلنے آں اپر، ٹھیک ہے، پھر سانوں ملاقات کرنے آں۔ ہاں جی، ماڑی بھینو تے ماڑے بھراؤ جناب، چیک کری سکنے ہو کہ اس ٹائم جیڑی ہلکی ہلکی بارش سٹارٹ ہوئی گئی ہے، موبائل وغیرہ بھی سجن لگے نے۔ اساں وی ہن کوئی جاساں جتھے بارش نہ پینی ہوے، اتھے کچھ سٹے کرساں، ٹھیک ہے۔ میں نا ساتھ ساتھ اگے آئی جو اساں نال، ٹھیک ہے۔ باقی ماشاءاللہ اگر میں نا جی گرمی ہونی ہے نا، میں اس پانیاں وچ میں ضرور نہاواں۔ اج نہائی گھنو نا۔ اگر میں سردی ہے، میں اس ٹائم نہاتا، تے پھر نمونیا ہوئی جاسی، پھر نمونیا ہوئی گیا، ڈاکٹر کول جانا، ویسے ڈاکٹر کول جاسن لگسن پیسے، پیسے اساں خرچنا نہ چاہنے۔ کیاں نہ خرچنا؟ ڈاکٹر نے بچے اس نال سے کھاسن، اج نہ جانے۔ اس دا ہور حساب سی نا۔ اوئے ہوئے۔ اس دا ہور حساب، اج ہور حساب ہے نا۔ اچھا، اج ہور ہے۔ اوہ پیسے ایسے اج کونی خالی ہے۔ پرنٹر نے سارے پیسے مکائے نے، اس وجہ میں نا پیسے لگسن، نمونیا کرنا جانا۔ اللہ دیسی بینک بیلنس۔ نہ، اس تو پہلے پہلے۔ اے تکو جی پل، اگے میں سنگے پورے دسیا سی نا، اے پل جیڑا نا کہ اساں جی پاک آرمی ہے نا، اس نے واسطے انتہائی ضروری ہے۔ جیڑا اس علاقے یا جنگ نا خطرہ ہونا، کیونکہ بارڈر بالکل ہی نزدیک ہے۔ تو جیڑا بارود وغیرہ نا ہونا نا، اس پل پر کھڑنا، ٹھیک ہے۔ تے آنے جیڑے انڈین آرمی ہے نا، انہاں نا ایہہ کم ہونا کہ کسی طریقے نال جیڑا پل ہے، اس کی اساں نشانہ کراں، اس کی تباہ کراں، تے جنہاں نال رابطہ ہے پاک فوج نال، تے جتھے بارود وغیرہ کھڑنے نے، کنیکشن ہے نا، اس پل نال جیڑا ختم ہوئی جائے۔ سو باقی ویورز، امید کرنے آں تساں کی مزیدار جا ولاگ پسند آیا ہوسی۔ اساں ملساں کل ایک نویں دن اور ایک نویں ولاگ نال۔ تب تک اللہ سوہنے نے حوالے۔